قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی سورۃ الماعون وانگ و بلوچی ترجمہ کنگ بیت۔ ایشی ثواب پہ بی بی عائشہ بنت دلمراد واسطہ۔ دعا بکن اللہ پاک بی بی قبر پر نور بکنت و جنت الفردوس اعلی مقام نصیب بکنت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ أرأيت الذي يكذب بالدين۔ شما دیست آ مردم کہ آخرت مزد و جزا و سزا دروگ بند کنت؟ فذلك الذي يدع اليتيم، آ ہما کہ یتیم ءَ تیلانک دنت۔ ولا يحض على طعام المسكين، و مسکین ءِ ورگ وارینگ ءِ سکین ہم نہ دنت۔ فويل للمصلين، پدا تباہی پہ ہما نمازیاں۔ الذين هم عن صلاتهم ساهون، کہ چہ وتی نمازاں سست و بے سما انت۔ الذين هم يراءون، ہما کہ ریاکاری کننت و وتا پیش دارنت۔ ويمنعون الماعون، کم قیمتیں دست و دپی چیزاں ہم پہ مردماں دیگا مکن و منع کننت۔ صدق اللہ العظیم۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب.